السلام علیکم دوستو، میں محمد شیراز، میرا یوٹیوب چینل افراز ولاگ۔ دوستو، گرمی ساݙے نال اے حال بݨ، ساݙے کیتے عذاب بݨ ڳئے تے ساݙے کپڑے لہہ ڳئے۔ ذرا ہک توخی تے ہݨ منجھو راݨے تھیوݨ پئے ویسوں۔ اے تے ہن حال، ایݙو گھا کپڑا پونے، ایݙو گرمیاں زور ہن۔ ہݨ رل چیتا ویندے۔ ٻیلی چولے کوں ستھݨ بݨے نوں، ستھݨ کوں چولا بݨا کھڑدوں۔ ہݨ ݙسدا ایویں ہے منجھو راݨا تھی وی۔ اے ہݨ گھا کپینا پیا۔ پلیس ہے لو، ذرا ہوا گھلی، ایویں تھی ڳئے۔ ہلے اڳے کہیں دا سوہݨا بݨی کھڑام۔ اے گرمی ہے، ولا کپینا ہے نا۔ اے کئی کتھاں تے کئی کتھاں۔ ایݙو ݙاݙے ہوݨی واڑ کوں پاݨی لینے۔ ٹین ڈٻے کٹھے کرینے۔ دوستو، ٹھیک ہیوے، بھاڑی وے، تکڑے ہیوے؟ میں وی ٹھیک ہاں، الحمدللہ۔ تکڑا ہاں، اے گرمیاں کھادی پئن۔ دوستو، ذرا اکھ چولو، چولو۔ میکوں سپورٹ کیویں پئے کرینے؟ سپورٹ کریسو تے کم بݨسی، ایویں نہیں بݨدا۔ اے ٹین ڈٻے، اے ہݨ زرکون ہی لاتی ہے، اے کوں بݨے نوں پاݨی ہݨ چھڑینا پئے، شو پاݨی آندا پئے۔ مفتا پاݨی ہے، او لینے پیوں تے زرکون وی چھڑے نوں۔ اے ہݨ کٹھا تھوڑا جیہا تھیا کھڑے، ہولے ہولے ولا ودھدا ہوسی۔ ڳنڈھاں کوں لینا پئے۔ پتہ نہیں کل ݙسدا ہے نا۔ پاݨی کوں ہالی زور کائنی، مچھے مچھے آندا پئے۔ بس ایہو ڳنڈھے تروڑی آوے ہا، جے آوے ہا تاں۔ پچھلی دفعہ آیا، جے ڳنڈھے کھڑدے نہ پئے ہن۔ او دوستو، تہاکوں پاݨی the review کرواواں۔ اے ہے جھنجھڑ کے اچا پا میرے قد جیڑھا جھنجھڑ تھیا پئے۔ اے مول والا ہے، اے کپیسوں ٻکریں کیتے طاقتور چیز ہے۔ دوستو، میرے چولے لہہ ڳئن، نمی بچینا کشا کوں۔ گرمی اے حال کر ݙتے دیدی چو، ذرا ہک دھپ نکلدی پئی، بندہ ظاہر ہی کائنی ہوندا۔ گرمیاں ہی تنگ کریندیاں ہن۔ سیالا آ ڄاݨ اتنا نہیں ہے، ٹوپیاں شوپیاں ہوندیاں ہن، سوڑی ہوندی، کمبل شمبل پائے رہنوں، گرمی نہیں لڳدی۔ ایندی چو پت نکلدی ہے، ہاں کوں بٹھا چھلول مچ ویندی ہے، کھرسی۔ اے ہݨ تل رادھے پئن۔ ایندے وچ وساہ تھیا زور دا۔ او کیا آہدے ہݨ صاف تے کر ڳئن۔ تے ولا پاݨی شاݨی لینے پئن، متاں آہدن ٻیلی نکل آوے۔ اے ݙیکھو اڄݨ توݨی وی وساہ ہے۔ متاں کو تل ہے، تل نہیں، تل کئی کئی جاتے ہن، ٻوٹے ہن۔ تے ٻیا سارا وساہ ہے۔ اے تے پاݨی مٹھے مٹھے آندا پئے کسی اچ۔ اتوں لنگھ کے نہ نکلے نا تھوڑا جیہا۔ اے تے بھنڈیاں، دی بھنڈیاں نوں او جوان لئی ودے، سارا پاݨی کوں او گھلی پئے۔ اے ݙیکھ کیا ہوسی۔ او آکھے میں لاوݨ لاواں ولا ہی نہیں ݙینا۔ اے ٻہوں مٹھے مٹھے آندا پئے، تھوڑا تھوڑا۔ اے لنگے آندا پیا تے بھری تے آوے، حالی اندی کائنی پئی اتنا۔ اتوں کر او جوان کیا آہدے بند کر ڳئے۔ او تھیسی ولا اے کھلیسوں۔ اے کسی ویندی پئی، نکا ݙتا پئے، اے ݙے وینا پئے۔ ان تے بھنڈیاں ہن۔ پوری پاݨی وینا پئے، او جیڑھا تھی ویسی، اے کھول ݙیسوں، اے وی کھول ݙیسوں، ایݙو بند کر ݙیسوں۔ سارا ہی ݙینہہ آوے پیا۔ پچھے جلدی واڑ پیتا ویسی تیز پاݨی نال۔ حالی تے ݙیکھوں، اتوں لڑدا پئے تھوڑا تھوڑا۔ جیلے اندا پئے تاں کسی بھری تے ہوسی۔ جی ہاں۔ دوستو، میں چاہنداں گرمیاں دا ٻیلی دھوڑ بݨ تے تھوڑی تھوڑی پھنگار آوے کھڑی، او مزہ ݙیسی۔ جی چو ݙیکھو، سجھ جے چیتر لئی پئے، اتنا تکھا، پتہ نہیں ݙسیا ہے کائے نا، ساݙیاں تے اکھیں نہیں بھلیاں۔ تھوڑا جیہا لڑدا پئے تے مٹھی مٹھی اندا پئے۔ یعنی اے اتنا سوراخ ہے، جیکر لڑینے پیوں تاں اوئے نکے شکے قابو کرینے پئن۔ پاݨی نہیں ولیا آندے، آہا۔ اے ݙیکھو، اتوں ہݨ کھول ڳئے، او با پاݨی نہیں پیا آندے ہی واڑ اچ۔ لڑ تھوڑا تھوڑا کھولیا، نکا کھولیا۔ پر اوہی بند کر سٹے سے ݙوہی۔ کیوں پاݨی اولا؟ جیندا وارا ہوسی تاں او ݙاڈھا ہے۔ ایویں دا کم نہیں۔ دھام دھام۔ دوستو، اکھ چولو۔ ایندا ݙیکھو، اے پتلی بنین پئی وداں۔ سویرے میں چولا ستھاں لئی ودا ہوساں۔ ݙکھائے۔ تہاکوں پروگرام اپݨا ݙکھلیساں۔ اے کیا ہے؟ ڈھیر سارا جنگل مچا کھڑے اتھاں تاں۔ میں ایویں اپݨا ایویں کرینا وداں۔ تھی ہوسی اوکوں وی ہتھ لیساں، اے مُل تے ایکوں کپینوں۔ اپݨا گھاہ کھوا گھنوں، ایݙوں حالی گھاہ ڈھیر سارا ہے۔ جوار ہے، مکئی ہے، کوریا ہے، جھنجھݨ وی ہے، او چھوٹا جیہاں ہے۔ اے ہݨ کسی ہے، تھوڑا تھوڑا ویندا پئے، پروں ساݙے ٹین ٹیبل آندن، او واڑ ہے۔ اے آلا پاݨی، کل سیو پاݨی آئے، ہیں کسی دو آخر جتھاں مکدی پئی ہے، او نہیں ڳیا۔ ہݨ ولا اوݙوں جو کھولیس، ہولے ہولے اے ݙیں آندا پئے، پروں وی آندا پئے، جلے اوݙوں کھلیسن، ایتھوں بند کر ݙیسن، سدھا اوݙیں ویسی پیا۔ اوئے، ایݙے کشا ودی ہے۔ اے تاں کل سیو پاݨی ہے، اے اتنا موٹی ڳوہ ودی ہے ایݙے۔ ساکوں ہک ݙر لڳدے۔ ݙکھالاں اس والے وچ پئے ڳئی ہوسی، اوندے جھنجھݨ وچ پئے ڳئی ہوسی۔ اے ݙیکھو ہݨ مال ڈھانڈے چھاں تے اپݨا ٻدھے تے ٻیٹھن تاں سکون کیتی ٻیٹھن۔ ݙیکھو، اے وݙا سارا پیپل ہے، پیپل دا ٻوہڑ ہے۔ اے پل ہے، اے ݙیکھو، اے نظام ہے دنیا داری۔ جیݙو کیݙو اپݨا مزہ ہی مزہ ہی ہے، گرمیاں کھادی پئن۔ گرمیاں نے ہوندیاں تاں اے ہݨ جیڑھا گرمیاں ہن، اے چھوہر ٻاہروں کائنی آندے پئے۔ جیکر جھڑ بݨدا پئے، ہوا گھلدی پئی، چولے لہیج ویندن، ستھݨاں پئن، اے اپݨا ٻاہروں آ کھڑدن، حالی گھر پیٹھے پئن، حالی ماجاں بݨیاں پئن۔ اے اتھاں کیر مکئی ہئی، او کھوا ڳیا ولا، جوار رہا سٹیم کے جیڑھی ماشاءاللہ تھئی ودی ہے، سیو پاݨی ݙتا ہم تے نکتی ہئی۔ اے ݙیکھو، اے جیڑھا میݙا واڑ چھاپ ہے۔ حالی چھوٹا جیہاں ہے، ایہو پاݨی شاݨی کھاد ماد ݙیسوں، نکل ہوسی۔ کجھ ݙینہہ مرینے ودوں، اپݨا روزگار وی بݨدا پئے۔ ودوں ہݨ میں وینا، گھاہ شاہ کپینا، لݙینا، ٹھکینا، ولا ٻکریاں کوں سٹیسوں۔ او ایشو دیاں بکھیاں نہ کھڑیاں رہون، جھلی پیوں۔ اے وکڑی کے جیݙی ہئی، کھوا ڳیوں، ٻکریاں، 10 ٻکریاں ہن، وݙی ساری ڳنڈھڑی کھاندیاں ہن، ایویں نہیں۔ اے زرغون دا نواں ڈبہ چا آیوں، اتھاں ناں لکھے پئن۔ اے ݙیکھو، اے ناں ہے۔ اے کیڑھا؟ میکوں تاں سمجھ ہی، اے جیڑھے لفظ ہن، سمجھ ہی کائنی آندی پئی، پتہ ہے۔ پر ایہو ہے۔ اے کالی دھوں ہونی ہے، گھاٹی ٻٹ، پاݨی کوں کالا کر ݙینی ہے، او چیز ہے۔ او واڑ دے وچ ٻوری ڳئی لاتی ہے۔ تہاکوں ݙسدی کائنا پئی ہوسی، ٻوری کھاد دی ڳئی لاتی ہے، ٻیلی اتھوں چھٹینے ویسوں، تے پاݨی وی اندا ویسی۔ اے تو مٹھے مٹھے اندا پئے ہݨ۔ اتھاں پڄ ڳیا ہے وے، ٻہوں ساری منزل تے پڄ ڳیا ہے۔ اے سارا واڑ، یعنی 4 وگھے ہن۔ اے میݙا کوریا۔ اے اتھوں کپ ڳیا، تے اے جیڑھا تھی ہے، ٻیا او ہے اتھوں کپیندے رہنوں۔ اتھوں وینا ہݨ کپینا، اے جوار ݙاݙے دی ہے، وݙی ساری تھئی ودی ہے۔ ایکوں وی تراڑا ݙیساں۔ ٻیا ہݨ۔ دوستو، تہاکوں سارا کجھ ݙکھا ݙتے میں۔ ہݨ ڄلدے اڳلے ولاگ۔ سارے بھراویں کوں سلام۔